الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. درود و سلام، الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، وعلى آلك وصحابك يا سيدي يا رسول الله، وأغثني وأدركني يا سيدي يا حبيب الله. اللہ تعالیٰ جل شانہ و عم نوالہ فرمیندے، حم۔ اللہ فرمیندے، میکوں حا دی وی قسم ہے، میکوں میم دی وی قسم ہے۔ ہر کوئی اکھیندے میکوں خدا دی قسم ہے، خدا فرمیندے میکوں حا تے میم دی قسم۔ حا کنوں کیا مراد ہے؟ جیرھے حا دی خدا قسم چاتی۔ میم کنوں کیا مراد ہے؟ جیرھے میم دی خدا قسم چاتی۔ حا کنوں مراد ذات حق۔ اللہ فرمیندے، میں حق ذات ہاں، میکوں اپݨی قسم ہے، میم، میکوں میݙے محبوب محمد کریم سئیں دی وی قسم۔ اللہ تعالیٰ اپݨی قسم کیوں چاتی تے اپݨے محبوب دی قسم کیوں چاتی؟ ایندی وجہ کیا ہے؟ اللہ تعالیٰ اپݨی قسم ایں واسطے چاتی ہے جو میں کیجھا خدا ہاں کہ ایجھا سوہݨا حسین محبوب بݨائم۔ تے میں کیجھا خدا ہاں، کیجھا حق ہاں جو ہیں میم دے حجاب تے پردے وچ لکیا ہویا میں نظر آمداں۔ اکھ ہووے تے ݙیکھو کہ ہیندے وچوں میں نظرداں۔ إن الحق قد احتجب في صورة محمدية صلى الله عليه وسلم۔ اللہ تعالیٰ اپݨے محبوب محمد کریم دے پردے وچ لکیا نظردے۔ پردۂ مصطفیٰ وچ جھات پاؤ تاں اوہا ذات نظردی۔ إن الحق قد احتجب في صورة محمدية صلى الله تعالى عليه وسلم۔ او ذات حق لم یزلی، او ذات حق محجوب مستور ہے، اپݨی ٻولی وچ او ذات موجود ہے تے لکی ہوئی موجود ہے تے پردۂ میم وچ موجود ہے۔ لیکن اکھ ہووے ݙیکھݨ والی تاں نظر آوے جو واقعی ہوئی میم وچ موجود ہے۔ جنہیں کوں اللہ تعالیٰ اکھ عطا فرمائی، او ݙیکھدے ہوئے سنڄاݨ گھدونے، سنڄاݨ تے فرما ݙتونے کہ احد وی اے ہے، احمد وی اے ہے۔ میم دے اولے دلڑی موہے، دھیان فرید رکھی ہر آن۔ تے فرید پاک دی نگاہ فرید نے ݙٹھا کہ میم دے حجاب تے میم دے پردے وچ آپ موجود ہے، اکھیندا تاں میم دا ناں ہے تے نظردا تاں آپ ہے۔ اے فرید دی نگاہ فرید ݙٹھا۔ تے انہیں ݙسا ݙتا کہ متاں بھل ونڄو، بھل نہ ونڄیجو۔ بے شک ایویں ہے کہ احد وی اے ہے، احمد وی اے ہے۔ میم دے اولے دلڑی موہے، دھیان فرید رکھی ہر آن، عشق اساݙا دین ایمان۔ نگاہ فرید سنڄاتی ویٹھی ہے کہ ایں میم دے اندر آپ نظردے، لہذا آپ ہے، غیر کائنی، آپ۔ ایویں تے کہیں ٻئے آکھیا کہ توݨی لکھ میم دے پردے پا ٻہویں، تینوں ڄاݨݨ والے ڄاݨ ڳئے۔ اے ہک میم دا پردہ ہے، کئی پردے پا ٻہویں۔ تاں اساں ڄاتی ٻیٹھوں جو پردہ میم دا ہے، اندروں تاں آپ پیا نظردی۔ جنہیں کوں اللہ تعالیٰ اے نگاہ ݙتی ہے، او ݙیکھ تے بلا جھجک او ݙسائی ٻیٹھن، او فرمائی ٻیٹھن۔ ایں واسطے حضرت مولانا محمد یار صاحب رحمۃ اللہ علیہ اساݙے علاقے وچ بہت بڑا عاشق رسول وی ہن، عارف کامل وی ہن، فرید پاک دے رنگے ہوئے وی ہن۔ او ای فرمیندا پئے، خدا کوں ݙٹھوسے محمد دے اولے۔ او ایں کائنی آکھیا خدا کوں سݨیوسے، کہیں کوں سݨی ودوں، نہ نہ، خدا کوں ݙٹھوسے۔ اکھیں نال فرید ݙکھا ݙتے۔ کیونکہ حضرت مولانا دی بیعت حضور فرید پاک نال ہے۔ کرم شیخ دا تھیندے، پردہ اٹھ ویندے، ولا ایہو نظر آ پوندے۔ فرمائے نی، خدا کوں ݙٹھوسے محمد دے اولے، ایں اولے وچ ہوں ذات کوں ݙٹھے سے۔ خدا کوں ݙٹھوسے محمد دے اولے، محمد کوں ݙیہدیں ݙکھیندیں گزر ڳئی۔ حضرت مولانا فرمیندے کہ خدا کوں ݙٹھوسے محمد دے اولے۔ ول او اپݨے ناں نی فرمیندے، خدا کوں ݙٹھم محمد دے اولے، خدا کوں ݙٹھوسے۔ یعنی جتنا عاشق سے، اساݙا عقیدہ ایہو ہے جو خدا کوں محمد دے اولے ݙٹھی کھڑوں۔ خدا کوں ݙٹھوسے محمد دے اولے۔ اولے یعنی ہی پردہ میم وچ ݙٹھوسے۔ پردہ چاؤ چا، اندروں آپ نظر۔ خدا کوں ݙٹھوسے محمد دے اولے۔ ول مقام مولانا دا ݙیکھو، فرید نے کیا بݨا ݙتے، کتھ مقام عطا کیتے کہ محمد کوں ݙیہدیں ݙکھیندیں گزر ڳئی۔ ساری زندگی محبوب کوں ݙیکھدے ٻیٹھوں، زندگی گزری ݙیکھݨ وچ، ول جیندے تے کرم کریندوں، ولا ݙکھائی ݙیندوں۔ فرمیندن، خدا کوں ݙٹھوسے محمد دے اولے، محمد کوں ݙیہدیں ݙکھیندیں گزر ڳئی۔ خود ہی ݙیکھدے رہ ڳیوں ساری زندگی، تے ولا جیندے تے کرم کریندے رہ ڳیوں، ولا ݙکھائی ݙیندے رہ ڳیوں۔ ولا ݙکھائی ݙیندے رہ ڳیوں۔ حضرت مولانا محمد یار صاحب رحمۃ اللہ علیہ، او جیں کوں چاہن ہا رسول اللہ دی زیارت کروا ݙیون۔ آپ کوں سالانہ دعوت ہوندی ہئی، واگھیں دا علاقہ ہے، واگھیں دا۔ ہک حاجی صاحب ہا، اوں زمانے دا بڑا عاشق رسول ہا۔ آپ کوں ہر سال دعوت کر ویندا ہا کہ بھلا وعظ ہی سݨایا کر، تے جو کجھ خیرات تھیسے تقسیم ہی کریندا رہساں۔ آپ ویندے ہن خیر نال۔ او ہک سال ایویں تھیا جو آپ ہوں تاریخ تے نہ ونڄ سڳے، لاہور ہن، پرے ہن، کتھاں ہن، جتھاں ہن۔ انہیں عصر تک انتظار کیتی، مخلوق کٹھی تھی ٻیٹھی تاریخ تے، حضرت کائنی آئے۔ آخر عصر دے بعد اوں خیرات چلا ݙتی، 20 دیگ ہن، جتنی ہن، کتنی ہن، سب چل، وعظ دے بغیر، تقریر دے بغیر۔ ٻئے ڄہاڑے حضرت واپس آ ڳئے، لاہور ہن یا جتھ ہن۔ فرمینے، یار، اوندی دعوت تاں کل ہئی، او تاں ہݨ گزر ڳئی، چلو اونکوں راضی تاں کر آؤں۔ اے وفادار لوک ہن، بے پرواہ نہ ہن۔ اے اڄ والی کار لاپرواہیاں، پیریں وچ لاپرواہیاں، سجادیں وچ لاپرواہیاں، اے مقرر امدن لاپرواہیاں، مک مکا والے لوگ اڄ آ ڳئن، او انہیں بیماریں کوں پاک ہن۔ فرمائے، اوکوں راضی کروں۔ تاں او تاں ناراض ہوسے، اساں تاں موقع تے نہ پہنچوسے۔ وفاداریں دی وفاداری ایویں ہوندی رہندی۔ آپ تشریف گھن ڳئے، واگھے اوں جو ݙٹھا کہ حضرت آ ڳئے، کل دی بجائے اڄ۔ خیر، او ملیا جڑیا، ٻیٹھا ہے۔ قبلہ، وعظ تاں ہݨ کائنا تھیسے، تھیوݨا تاں کل ہا۔ تے لوگ تاں ہݨ کل ٻہہ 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 تے عصر تک تانگھیندے رہ ڳئے، آپ نہ آیووے۔ آخر اساں خیرات چلا ݙتی۔ ہݨ قبلہ آپ مہربانی ٹر آیو تے وعظ تاں نہ تھی سڳے۔ آ فرمینے جو اچھا، وعظ نہ تھی سڳسے تاں اساں تیکوں راضی کرݨ آیوں، میݙے آوݨ نال راضی ہیں؟ میں قبلہ، میں راضی ہاں، میں راضی ہاں۔ فرمینے ولا اساں رات ہی ٹکدوں تیں۔ اے کریم جیڑھے کرم کریندن، ولا ایویں کریندن۔ اساں ولا رات ٹکدوں۔ ہاں سئیں، سدا ٹکو خیر نال۔ او ہݨ عصر آ ڳئی، نماز پڑھی ڳئی، مغرب پڑھی ڳئی، عشاء دی نماز دا اذان تھئی تے او وی مسجد وچ ونڄ ٻیٹھا۔ حضرت وی تشریف گھن ڳئے مسجد شریف کہ عشاء دی نماز the time ہا۔ ہݨ کافی دیر گزر ڳئی، او ٻیٹھے ٻیٹھے او قریب تھی تے آکھیا، قبلہ، کافی ٹائم تھی ڳئے، عشاء دی نماز پڑھوں ہا، ولا آپ کھاݨا تناول فرماؤ ہا، آرام ہی فرماؤ ہا۔ فرمائنے، حاجی صاحب، کہیں دے انتظار ہے، توں ہی ٻہہ، میں ہی ٻیٹھا جا۔ حاجی صاحب، کہیں دی انتظار ہے، توں ہی ٻہہ، میں ہی ٻیٹھا جا۔ آکھدن کہ کجھ وقت گزرے تے مسجد روشن تھی ہے۔ مسجد روشن تھی ہے، آوݨ والی ذات آ تے سدھا مصلے تے کھڑ ڳئی ہے۔ حضرت مولانا نے پچھوں اقتدا کیتی ہے، او حاجی صاحب وی اقتدا کیتی ہے، نماز پڑھی ڳئی ہے، او آوݨ والی ذات غائب تھی ڳئی ہے۔ او قبلہ، کیڑھی ذات ہے جو مصلے تے وی آ ڳئی ہے، نماز ہی پڑھی ڳئی ہے، نماز دے بعد او پوشیدہ ہی تھی ڳئی ہے؟ آ فرمینے، اساں جو آکھیا ہاس جو بھئی محمد کوں ݙیہدیں ݙکھیندیں گزر ڳئی، ہݨ تیکوں ݙکھا نہیں سے ݙتا۔ فرمینے، ایہو تے تیکوں ݙکھائے سے۔ تاں اے لوگ جیڑھے ہن، اے ݙیکھدے ہن، ولا ݙکھیندے ہی ہن۔ جیں توں تے کرم تھی پوے ہا، ولا ݙکھیندے وی ہن۔ ہک جمعہ تے امدا ہا، والد صاحب رحمۃ اللہ علیہ کنے، تے اونکوں ݙیکھدے ہاسے، اوندا ناں ہا فقیر غلام قادر۔ فقیر غلام قادر کلہوڑا قوم دا ہا۔ معین آباد دے کوئی نہیں کنے کو کلہوڑے دی وستی ہے، اتھوں دا۔ او جو آوے ہا جمعہ تے، والد صاحب رحمۃ اللہ علیہ عشق رسول دا بیان ہمیشہ ہوندا ہا انہیں دا۔ سچ بات اے وے کہ او جو ہا جو کرے ہا، 6 فٹ اتے چلا ونڄے۔ ولا تلے 10 تھی ویا۔ ایݙے ونڄ پوے ہا، اوݙے ونڄ پوے ہا، روندے روندے کوں ہوش کائنا ہووے ہا۔ اے پتھر دے فرش ہن، اوکوں لڳے نا، اتھاں زخم ہے، اتھاں زخم ہے، خون ودا وا۔ میں پچھم، قبلہ، ایکوں کیا تھیندے، ایویں کیوں کریندے؟ میݙا بچپن ہا، چھوٹی عمر ہے۔ میں قبلہ، اے کون ہے، کیوں ایویں کریندے، ایکوں کیا تھی ویندے؟ ݙیکھو کیا سوہݨا جواب ݙتا۔ ابا، دعا کر، جیڑھا کجھ ہینکوں تھیندے، میکوں ہی تھیوے۔ حضرت فرمایا، ابا دعا کر، جیڑھا کجھ ہینکوں تھیندے، او میکوں ہی تھیوے۔ ہݨ میں ولا عرض کیتا جو قبلہ، اے کیا تھیندے ایکوں؟ اے کیوں ایویں کریندے؟ انہوں نے آپ اوندا انکشاف کیتو نے، راز کھلیو نے۔ آ فرمانے، اے سید محمد نواز شاہ صاحب دا مرید ہے۔ تے انہیں دا ایک خاصہ ہا کہ جیں کوں چاہن ہا، او جمعہ دی رات یا سوموار دی رات اونکوں ٻلہا تے اوندے تے چٹی چادر پوا تے بے شک اوکوں رسول اللہ دی زیارت کرویندے۔ وہاں پیر محمد نواز شاہ رحمۃ اللہ علیہ غالباً ہوں ویلے زندہ ہن۔ آپ فرمیندن، میں کئی دفعہ انہیں دی زیارت کیتی ہے۔ ولا میں کسی ول ہینکوں زیارت تھئی ہے۔ آپ فرمیندن، اے عرض کریندا ہا، قبلہ میکوں تاں سرکار دی زیارت کروا چا، کنہیں کوں تاں زیارتاں کروائی ٻیٹھی۔ سرکار دی آل اولاد تھیندی، سید تھیندی، مہربانی کر میں کلہوڑے تے میکوں زیارت کروا۔ فرمانے، غلام قادر، ولا توں برداشت تاں کائنا کریسیں، ولا مجنون بݨ ویسیں، ولا تاں دیوانہ بݨ ویسیں۔ مہربانی کر، او میں دیوانہ بݨ ونڄاں، ہوندے عشق اچ بݨساں نا دیوانہ، بݨݨ ݙے، مہربانی کر زیارت کر۔ آپ فرمیندے جو اوندے تے کرم تھی پیا، اونکوں جمعہ دی رات ہئی یا سوار دی رات ہئی، اونکوں ٻلہایو نے، اوندے تے چٹی چادر سٹیو نے، تے کوئی توجہ کریمانہ فرمائے تے فرمائے نے تے اونکوں رسول اللہ دی جو زیارت تھئی ہے تے جلوہ پیا ہا حق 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 کے تے اتے چلا ڳیا۔ فرمائے نے اے ہوں جیڑھے دا ایندا حال ایہو ہے کہ جیڑھے ویلے میں عشق رسول دا بیان کرینداں، او ذات والا نقشہ سامݨے آندے، ایواں تے حق حق کر تے اتے چلا ویندا۔ کہیں اوݙے ڈھاندے، کہیں اوݙے ڈھاندے، کہیں اوݙے ڈھاندے۔ ساری زندگی فقیر غلام قادر کوں ہیں حال اچ میں ݙیکھدا رہ ڳیا۔ تاں معلوم تھیا کہ ایجھے لوگ تاں ہن کہ محمد کوں ݙیہدیں ݙکھیندیں گزر ڳئے۔ مولانا محمد یار صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ مقام دا ہا کہ فرمیندن، آپ ہی ݙیکھدے رہندوں، جینکوں چاہوں ہوں کوں ݙکھیندے رہندوں۔ بڑے صاحب مقام لوگ ہن۔ میں لاہور بازار اچ کھڑا ہاں تے ہک دکاندار اٹھی آیا تے میݙا ہیں فریدی رومال کوں آ تے او چمݨ کھڑ ڳیا۔ اے رومال میݙے ڳل وچ ہا۔ اے ڳل وچ رومال ہیں واسطے رکھیندوں، اس نشانی کے جو سگ ہیں وہ مارے نہیں جاتے۔ اے ڳل وچ ہیں واسطے پیندوں۔ اس نشانی کے جو سگ ہیں وہ مارے نہیں جاتے، پر حشر تک رہے میری گردن میں پٹا تیرا۔ او میݙا اے رومال فریدی جو ݙٹھوس، او اٹھیا ہے۔ آ تے میݙے ہیں رومال کوں چمݨ کھڑ ڳیا۔ تے کپڑے دکان ہس، میکوں آکھے، حضرت تھوڑی دیر ٻہسو میں کنے؟ میں کہا، اسی ٻہہ رہسوں۔ میں ٻہہ ڳیو۔ آکھے، میݙے پیر دے شہر دی نشانی ہے تساں کنے۔ میں ہیں وت اٹھی تے ہیں رومال کوں چمݨ کھڑ ڳیا۔ میں کہ توں کیندا مرید ہیں؟ آکھے، میں حضرت مولانا محمد یار صاحب فریدی دا مرید، ڳڑھی شریف۔ میں کہ تساں لاہوری ڈھیر مرید ہو؟ آکھے، ڈھڳ مرید ہوں لاہوری اساں، کافی اوندے مرید۔ فرمائے حضرت، میں کہ حضرت دی کوئی کرامت ہی ݙٹھووے؟ آکھے سئیں ݙاڈھیاں ݙٹھونسے۔ میں کہ کوئی ہک تاں سݨا۔ او میکوں سݨیندا پئے۔ او آہدے سئیں میں کوئی ٻئے مذہب وچ ہم، لا مذہب یا کوئی میݙا مذہب ہا۔ میں سݨیم جو اے وعظ کریندن تے شرک والی تقریر کریندن، خدا رسول کوں ہک چا بݨیندن۔ میں آکھیم اڄ ویسوں، آپے ݙٹھا ویسے، جیڑھا کجھ تھیسے سو تھیسے۔ ارادہ میݙا چنڳا نہ ہا۔ سردیاں ہن کہ آپ ہک کمرہ ہا ہوندے اندر، کہیں دے گھر اچ، مکان اچ، آپ دا بیان ہا، آپ سلطان الواعظین ہا، یعنی وعظ کرݨ والے دے بادشاہ ہن آپ۔ مثنوی شریف دا اکثر وعظ کرے نا، آکھے میں سامݨے ونڄ ٻیٹھا۔ میں کہ کوئی شرک دی ڳالھ، خدا رسول کوں ہک کریسے تے ولا ݙٹھا ویسے۔ میں آکھے سامݨے ٻیٹھا ہاں، تاں آپ ایویں ݙٹھے۔ ایویں ݙیکھ تے فرمیندن، یار، مخلوق تاں ڈھیر آ ڳئی ہے، کانڈھا شاید ڈھیر لوکیں کنے پڄ ڳئے، مخلوق تاں کانڈھ تے ڈھیر آئی ٻیٹھی ہے، یار کمرہ تاں چھوٹا ہے، اے وݙا کمرہ تاں کائنی، ہݨ کوئی کھڑن چھے، کوئی ٻیٹھن چھے۔ اتھوں ابتدا کیتونے۔ ولا فرمائنے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوں ہک صحابی دعوت کیتی ہئی، تے او صحابہ ڈھیر آ ڳئے ہن، اوندا کمرہ چھوٹا ہا۔ آپ جے ݙٹھونے، آپ ایویں اشارہ کیتونے، ایݙے وی تے ایݙے وی، اے ٻیا دیوار اوݙے ٹر ڳیا، او ٻیا اوݙے ٹر ڳیا۔ او آکھے سئیں، اللہ دی قسم ہے، مولانا ایویں جو کیتا، اے وی دیوار اوݙے ڳئی، او ٻئے اوݙے، سارے لوگ ما ڳئے۔ او آکھے، میݙے اکھیں ݙٹھی ڳالھ ہے، میں اتھائیں قدمیں چ پئے ڳیا، اتھائیں مرید تھی ڳیا۔ تاں ہݨ اے ایجھے مقام دے لوگ تاں ہن، ایجھے شان والے لوگ ہن، ایویں نا؟ تاں تے حضرت مولانا جیڑھی کلام پڑھی ہے نے، محمد محمد پکیندے گزر ڳئی، احد نال احمد ملیندے گزر ڳئی۔ محمد محمد پکیندے، اساں پکایا کہ ایہو کجھ ہے۔ ٻیا اساں کجھ کائنی پکایا، ایہو کجھ پکائے سے، محمد، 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 محمد۔ محمد محمد کریندے گزر ڳئی، احد نال احمد ملیندے گزر ڳئی۔ فرمیندن، کوئی نکھاڑݨ والے ہن محب محبوب کوں، اساں ملاوݨ والے ہوں۔ کوئی نکھڑیندے ودے، کیا تے کیا آکھیندے ودے۔ اساں آکھیندے اوئے، اے نکھڑیا ہویا کائنی، او اے اوندی ذات پاک دا قرب جیڑھا ہیں کوں ہے، او کہیں کوں کائنی۔ اتھاں خود عبد سݙویندے، اتھاں حق نال مل ویندے۔ اتھاں خود عبد سݙویندے، اتھاں حق نال مل ویندے۔ دماغیں کوں چکر ݙیندے ہے، الٹی چال کیا پچھدیں۔ فرمیندن کہ محمد محمد کریندے گزر ڳئی، احد نال احمد ملیندے گزر ڳئی۔ یعنی قرب بیان کریندے رہ ڳیوں، بعد کائنا، دوری کائنی، جیڑھا ہیں کوں قرب ہے، او کہیں کوں کائنی۔ جب ایندے غلامیں کوں قرب ہے، جو اللہ خود پیا فرمیندے کہ اذا تقرب العبد الی بالنوافل، جیڑھے ویلے میرے محبوب دا غلام سچا تے نفلیں پڑھدیں پڑھدیں پڑھدیں، عبادت کریندیں کریندیں، نفلیں پڑھدیں پڑھدیں میرے قریب تھی ویندے۔ اللہ فرمیندے، جیڑھے میرے قریب تھیندے، فاحببتہ، آ ہݨ میں محبوب بݨیندا، میں محب آں، توں میرا محبوب ہیں۔ اے بخاری شریف دی روایت ہے، جیڑھی پڑھدا ٻیٹھاں۔ فاحببتہ، اللہ فرمیندے، میں ہوں اپݨے محبوب دے غلام کوں محبوب بݨا گھناں۔ خدا خود محبوب بݨیندے۔ فاحببتہ، میں اونکوں محبوب بݨا گھنداں۔ فاذا احببتہ، جیڑھے ویلے محبوب بݨا گھنداں، ولا کیا کرینداں؟ کنت سمعہ الذی یسمع بہ وبصرہ الذی یبصر بہ، میں خدا اوندے کن بݨ وینداں، میݙے کنیں نال سݨدے۔ میں اوندے اکھیں بݨ وینداں، میݙے اکھیں نال ݙیکھدے۔ ویدہ التی یبطش بہا، میں اوندے ہتھ بݨ وینداں، میݙے ہتھیں نال پکڑیندے۔ ورجلہ التی یمشی بہا، میں اوندے پیر بݨ وینداں، میݙے پیریں نال ٹردے۔ امام بخاری کوں نقل کیتے، بخاری شریف وچ۔ ہݨ پہلے تاں سمجھ کائنا ہوسے، خدا ہتھیں پیریں کنوں تاں پاک، اے کیا تھی ڳیا؟ اللہ دے تاں ہتھ ہی کائنی، اللہ دے پیر ہی کائنی۔ میں ہتھ بݨ وینداں، میݙے ہتھیں نال او پکڑیندے، میں پیر بݨ وینداں، میݙے پیریں نال ٹر۔ او تاں ہنیں کنوں پاک ہے۔ اوہو، اصل مراد اے کائنی کہ خدا دے ہتھ پیر۔ اصل اے ہے کہ جیڑھی طاقت ہتھیں پیریں وچ ہوندی ہے، او اللہ تعالیٰ دی جیڑھی قدرت والی طاقت ہے، او ہیں ولی دے ہتھیں وچ ہی آ ویندی ہے، پیریں وچ ہی آ ویندی ہے۔ ایویں نا، لہذا ایندی قدرت خدا دی قدرت بݨ ویندی ہے۔ ایویں اکھیں وچ تجلی خدا دی آ ویندی ہے، ایندا ݙیکھݨ خدا دا ݙیکھݨ بݨ ویندی ہے۔ ایویں اللہ دی تجلی سماعت والی اوندے کنے چ آ ویندی ہے، ایندا سݨݨ خدا دا سݨݨ بݨ ویندی ہے۔ کنت لسانہ الذی ینطق بہا، میں اوندی زبان ہی بݨ وینداں، میݙی زبان نال ٻولیندا رہندا۔ جیڑھا کجھ ٻولیندا ٻیٹھے، ایہو نہیں ٻولیندا، میں ٻولیندا۔ زبان ظاہری ہیندی ہوندی ہے، ٻولݨ میݙا ہوندا۔ ظاہری زبان ہیں ولی دی ہے، ظاہر زبان فرید دی ہے، ٻولݨ تاں میݙا ہے۔ ظاہر زبان مولانا محمد یار دی، ٻولݨ تاں میݙا ہے۔ ظاہر زبان حضرت سیرانی دی، ٻولݨ تاں میݙا ہے۔ اے سارے ولی جیڑھے ٻولیندے ٻیٹھے ہوندے ہن، زبان ہنیں دی، ٻولیندا میں ٻیٹھا ہوں۔ ایہو مسئلہ مولویاں کوں سمجھ نہ آیا۔ جیڑھے بے صحبت مولوی ہوندے ہن نا، اے فتوے ݙیوݨ دے تکڑے ہوندے۔ بے صحبت تھئے، کہیں شیخ دی صحبت نہ ملی، کہیں شیخ دی نگاہ نہ پئی، عقدہ کشائی نہ تھئی، او فتوے۔ حضرت منصور حلاج سئیں جو فرمایا، انا الحق، میں حق ہاں۔ مولویں کوں عقل نہ آیا، ہوں ویلے دے مولویں کوں، جو اے کون پیا آکھیندے؟ انہیں آکھیا، ایہو پیا آکھیندے، خدائی دعویٰ کیتی کھڑے، لہذا سولی تے ݙیو۔ اے مولویں نہ سمجھا تے او ایویں آکھݨ لڳ پئے، ایہو فتویٰ ݙے ݙتو نے۔ تے آپ فرمیندے ٻیٹھے، وے من نمی‌گویم انا الحق، یار می‌گوید بگو۔ وے میں انا الحق کائنی پیا اکھیندا، میݙا یار اکھیندے، آکھی رکھ، میں پیا ٻولیندا۔ نعرۂ تکبیر! نعرۂ رسالت! نعرۂ رسالت! مفتی اعظم پاکستان! مفتی اعظم پاکستان! آپ فرمائے، وے من نمی‌گویم انا الحق، وے میں انا الحق کائنی پیا اکھیندا۔ میں کیویں دعویٰ کراں؟ یار می‌گوید بگو، میݙا یار اکھیندے، آکھی رکھ، آکھی رکھ، زبان تیݙی ہے، ٻولیندا تاں میں ٻیٹھاں۔ ولا فرمیندے، وے سݨو، چون نمی‌گویم مرا دلدار می‌گوید بگو، ولا میں چپ تھی وینداں، میݙا دلدار اکھیندے، ول کیوں چپ تھی؟ آکھی رکھ، آکھی رکھ، ٻولیندا میں ٻیٹھاں۔ انہیں بے صحبت مولویں کوں سمجھ نہ آئی، او ہیں واسطے فتوے شتوے ݙیوݨ پئے ڳئے۔ تے اصل ایویں ہے کہ ولی دا ٻولݨ، خدا دا ٻولݨ، جو اللہ جو فرمیندے، میں اوندی زبان تے میں ٻولینداں۔ سب کنوں پہلے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا ہا کہ میرے صحابہ وچوں میرا رب کہیں دی زبان تے ٻولیندے۔ 1,24,000 صحابہ دی تعداد ہے۔ کم و بیش واللہ اعلم بالصواب۔ آپ فرمیندے، میرا خدا میرے صحابہ دے وچوں کہیں دی زبان تے خدا ٻولیندے، زبان ہیں صحابی دی ہے، ٻولݨ ہوندا ہے، او کون ہے؟ آپ فرمیندے، ان اللہ ینطق علی لسان عمر، میرا اللہ جو ٻولیندے، امیر عمر دی زبان تے ٻولیندے۔ ان اللہ ینطق علی لسان عمر، میرا اللہ امیر عمر دی زبان تے ٻولیندے۔ یعنی میرے عمر دا ٻولݨ خدا دا ٻولݨ۔ جی میرے عمر دا ٻولݨ خدا دا ٻولݨ۔ زبان امیر عمر دی، ٻولݨ خدا دا۔ ہݨ ول ہیں کنوں اندازہ کر، جیلے غلام دا ٻولݨ خدا دا ٻولݨ تے ہیں دے آقا دا ٻولݨ کیندا ٻولݨ؟ سبحان اللہ، سبحان اللہ، بے شک، بے شک۔ ہیں واسطے اللہ فرمایا، وما ینطق عن الہوی ان ہو الا وحی یوحی، میرا محبوب اپݨی خواہش نال ٻولیندا ہی کائنی۔ جیڑھا کجھ ٻولیندے میں خدا کنوں وحی ہوندی، او میرا ٻولݨ ہوندا۔ کان نطقہ نطق الحق، محبوب دا ٻولݨ خدا دا ٻولݨ۔ محبوب دا ٻولݨ خدا دا ٻولݨ۔ تاں فاحببتہ، میں اونکوں محبوب بݨا گھندا۔ جیویں سرکار دا غلام خدا دا محبوب ہے، تے محبوب کریم دا مقام کتنا محبوب ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فاحببتہ، میں اونکوں محبوب بݨا گھندا۔ فاذا احببتہ، جیلے محبوب بݨا گھندا، کنت سمعہ الذی یسمع بہ، میں اوندے کن بݨ ویندا، میرے کنیں نال سݨدے۔ وبصرہ الذی یبصر بہ، اوندے اکھیں بݨ ویندا، میرے اکھیں نال ݙیکھدے۔ ویدہ الذی یبطش بہا، اوندے ہتھ بݨ ویندا، میرے ہتھ نال پکڑیندے۔ ورجلہ الذی یمشی بہا، میں پیر بݨ ویندا، میرے پیر نال ٹردے۔ ہݨ ایندی شرح جیڑھا ہے، علامہ امام فخر الدین رازی رحمۃ اللہ تعالیٰ علیہ فرمیندے، تساں حدیث کائنا سمجھسو، میں سمجھینداں جو ایندا مطلب اصل کیا ہے۔ علامہ امام فخر الدین رازی رحمۃ اللہ علیہ فرمیندے، معنی اے ہے کہ اذا صار ذلک النور بصرا لہ رأی القریب والبعید، جیڑھے اللہ تعالیٰ دی تجلی ݙیکھݨ والی ولی دے اکھ وچ تجلی پمدی ہے، پچھے ولی ہے جیڑھا، او نزدیک تے دور والے کوں برابر ݙیکھدا ٻیٹھا ہوں۔ سامݨے والے کوں برابر، لکھ میل والے کوں برابر۔ لکھیں میل والے غلام کوں برابر ݙیکھدے، کیونکہ اوندی اپݨی نگاہ کائنی، خدا دی نگاہ ہے۔ اوندی اپݨی نگاہ کائنی، خدا والی نگاہ ہے۔ جیلے خدا والی نگاہ ہے، رأی القریب والبعید، او نیڑے والے کوں برابر ݙیکھدے، پر پرے والے کوں برابر ݙیکھدے۔ حضرت امیر عمر رضی اللہ تعالیٰ عنہ جمعہ دا خطبہ پئے پڑھدے ہن۔ اب خطبہ پڑھدے ہن۔ جمعہ دے خطبے دے درمیان فرمیندے ہن، یا ساریۃ الجبل، یا ساریۃ الجبل، اے ساریہ پہاڑ دی اوڈھ وچ آ ونڄ، اے ساریہ پہاڑ دی اوڈھ وچ آ۔ ہݨ خطبے دے درمیان صحابہ آکھن، کینکوں فرمیندے پئے؟ کوئی ظاہر ہے تاں کوئی بندہ کائنی۔ خیر، خطبہ تھی ڳیا، نماز جمعہ تھی ڳئی۔ حضرت ساریہ جیڑھا ہا، او 1000 میل دے فاصلے تے کفار نال لڑدا پیا ہا، تے او اونکوں ݙیکھ تے فرمائے نے جو او پہاڑ دے کنارے وچ ونڄ تے بچ ویسی، حملہ کاری پیا تھیندے، خیال کر۔ 1000 میل دے لڑݨ والے ساریہ کوں ݙیکھ گھدے نے، مدد فرمائی گھدی ہے۔ اے قول سیدنا امیر عمر دا، جݙاں کنوں میں پڑھیا ہوئے 60، 70 سال کنوں، میں ہوں ویلے ثابت کیتا ہا کہ جیڑھے ویلے 1000 میل دے فاصلے تاں امیر عمر غلام پیا ݙیکھدے تے آقا کریم تاں ساری خدائی کوں ݙیہدا پیا۔ اوندے بعد حضرت امیر عمر رضی اللہ تعالیٰ عنہ اوندی مدد فرمائی ہے، پہاڑ دی اوڈھ اچ آ ونڄ۔ اگر امیر عمر مدد کر سڳدے تاں رسول اللہ کتنی مدد کر سڳدے۔ تریجا مسئلہ میں ثابت کیتا ہوں ویلے کہ یا ساریۃ الجبل، 1000 میل تے کھڑے، اونکوں یا نال پکریندا کھڑے۔ اگر 1000 میل والے سرکار دے غلام کوں یا نال پکارݨ جائز ہے تے یا رسول اللہ پکارݨ کیوں نہ جائز ہے؟ ہاں بھائی، سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے قول کنوں کتنی کمال ثابت تھی۔ قول پڑھ گھنݨ سوکھا، اے کمالات ثابت کرݨ اوکھا۔ ذلک فضل اللہ یؤتیہ من یشاء، اے اللہ دا فضل ہوندے جیں کوں عطا تھیوے۔ تاں حضرت منصور حلاج فرمیندن، من نمی‌گویم انا الحق، میں نہیں انا الحق دا، میں کیویں آکھاں؟ یار می‌گوید بگو، میݙا یار اکھیندے، آکھ، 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 میݙا حکم من، توں آکھ۔ میں ہوندے حکم دی تعمیل پیا کرینداں، انا الحق پیا اکھینداں۔ چون نمی‌گویم مرا دلدار می‌گوید بگو، جیڑھے میں نہ آکھدا، او اکھیندا، آکھی رکھ، آکھی رکھ، آکھی رکھ، زبان تیݙی ہے، فرمان میݙا ہے، انا الحق میں پیا اکھینداں، زبان تیݙی ٻولیندی پئی، اصل تاں میں ہاں۔ تاں اے تاں غلامیں دا مقام ہے، اے نوافل پڑھݨ دا مقام ہے۔ تے ہک قرب بذریعہ نوافل ہے، ہک قرب خدا بذریعہ فرائض ہے۔ نوافل پڑھݨ والے دے قرب دا اے مقام ہے۔ اڳوں امام رازی فرمیندے کہ اذا صار ذلک النور سمعا له سمع القریب والبعید، ایندے کنیں وچ تجلی پمدی ہے، اے دور و نزدیک دی آواز برابر سݨدے۔ ٻہہ تے عرض کرو قریب دا سݨدے، لکھیں میلیں تے آواز ݙیو تاں ہی سݨدے۔ کیونکہ ایندی سݨݨ والی طاقت خدا دی ہے۔ اگر سرکار دا غلام لکھیں میلیں دی آواز کوں سݨ سڳدے، تاں آقا کریم سارے درود و سلام دی آواز وی سݨ سڳدے۔ اساݙی ہر فریاد کوں سݨ۔ ولا سرکار فرمیندن، اسمع صلاۃ اہل محبتی، جیڑھے محبت نال درود و سلام پڑھدن، میں خود سݨدا رہنا۔ آپ فرمیندن، محبت والیں دا درود و سلام میں خود سݨدا۔ حیث کنتم، تساں جتھاں ودے ہووو، میں سݨدا رہنا۔ اچھا، امام رازی فرمیندے، اذا صار ذلک النور یدا لہ، جیڑھے بندے دے ہتھ دے اندر خدا دے قدرت والی قدرت آ ویندی ہے، قادر علی التصرف فی السہل والصعب والقریب والبعید، او بندہ قادر بݨ ویندے، قریب والی شے تے وی، دور والی شے تے وی، نرم شے تے، سخت، سب دے اتے قادر بݨ ویندے، بندہ قادر، قادر بݨ ویندے۔ اوندے ہتھ دی اے طاقت ہوندی، جو چاہے او کر سڳدے۔ دھرتی کوں چاوے چا سڳدے، اسمان کوں لہاوے لہا سڳدے، چندر لتھے کوں ولاوے ولا سڳدے، چندر کھڑے کوں ݙو ٹکڑے کرے کر سڳدے۔ اوندے ہتھ دی اے طاقت۔ تے جیڑھے اوندے پیریں وچ اللہ دی طاقت آ ویندی ہے، پچھے لکھیں میلیں دے فاصلے او منٹیں وچ طے کریندے۔ لکھیں میلیں دے فاصلے منٹیں وچ طے کریندے۔ حضور بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ ٻیٹھے ہوئن خیر نال، اساݙے چشتیہ سلسلے دا پیران پیر ہے۔ آپ ٻیٹھے ہوون تے مجلس لڳی پئی ہے، ہک شخص آ ویندے، اوں عرض کیتے، قبلہ، 2 مہینے میں سفر تے رہ ڳیا، فلانے ملک ڳیا، اتنی زیارتاں کیتم، فلانے ملک ڳیا، ایݙاں زیارتاں کیتم، فلانے ملک ڳیا، ایݙاں زیارتاں کیتم، اپݨا سفر دا حال ٻیٹھا ݙے۔ بھلا آپ سݨے نے ٻیٹھا، کافی حال ݙتا، کئی ملکیں دا، کئی زیارات دا، سارا حال ݙیندا ٻیٹھا، پرے پرے۔ فرمائے، توں حال ݙے گھدی؟ آکھیا کہ میرا حال ݙے گھدا۔ اچھا، وہی میں ولیا۔ آپ خیر نال اٹھی ڳئے۔ میرے خیال 2، 3 منٹ کائنا تھئے ہوسن آپ والے۔ قبلہ کݙے ڳیا ہوئے؟ فرمائے نے توں جو آکھی میں 2 مہینے اتنی زیارتاں پرے پرے کر آیا، میں کہ میں تاں ݙیکھ آواں، میں تاں سارا ݙیکھ تے آوݨ والا ہاں۔ اے ہے کہ انہاں دے قدم وچ اللہ دی طاقت آندی ہے، قدرت وچ لکھیں میلیں دے فاصلے منٹیں وچ طے کرے۔ حضرت قضیب البان بزرگ گزرے، انہیں دے متعلق بار بار لکھیندے پن کہ جمعہ والے ݙیہاڑے او کئی مسجد وچ بیک وقت نماز پڑھدے نظر آویں ہا۔ تے اے جیڑھلے انہیں دے قدمیں وچ اللہ دی قدرت دی طاقت آندی ہے تے قدمیں دا اے شان تھی ویندے۔ تے ہک میرے حضرت دے جد اعلیٰ کنے غلام ہوندا ہا، تے اڳے ٻیڑیں دا دور ہا، تے کوٹ شریف ونڄن ہا، ٻیڑیں تے دریا دا سفر۔ اونکوں فرماوے نا، بابا توں ہی وچ ٻہہ رہ ٻیڑی دے، ڄلوں پئے۔ قبلہ آپ ونڄو، میں آپے آ ویساں۔ کیویں ہوسی؟ قبلہ میں آپے آ ویساں۔ بغیر ٻیڑی دے ہوسی؟ قبلہ بغیر ٻیڑی دے ہوسوں۔ دریا وچوں ہوسی؟ دریا وچوں ہوسوں قبلہ۔ کیویں ہوسی؟ قبلہ آپ ݙکھیجو۔ آپ ٻہہ ونڄن ہا ٻیڑی وچ، ٻئے غلام ٻہہ، او آپ جو کنارے ونڄ لڳے نا پاروں، پہلے پاروں کھڑا ہوئے۔ او پہلے پاروں کھڑا ہوئے۔ بھلا آ فرمانے، توں کیویں پہلے آ ڳئی اساں کنوں؟ میرا حضرت، میرے حضرت میکوں کجھ لانگھے ݙسیا دریاویں دے، او لانگھے ٹپ ٹپ تے سائیں کنوں پہلے آیا کھڑا۔ ہݨ جیڑھے غلامیں دا اے مقام ہے، تے انہیں دے آقا تے شیخیں دا کیا مقام؟ بہرحال، حامیم، اللہ فرمیندے، میں ذات حق اگر نظر ساں تاں اپݨے محبوب کریم علیہ الصلوٰۃ والسلام دی ذات پاک اچ نظرداں۔ ان الحق قد احتجب فی صورۃ محمدیۃ صلی اللہ علیہ وسلم۔ اللہ تعالیٰ اپݨے محبوب دے پردۂ میم وچ نظردے، مگر ݙیکھݨ والی اکھ ہووے تاں نظردے۔ ایویں نا، اللہ و محمد میں فقط فرق ہے اتنا، وہاں پردہ نشینی ہے، یہاں پردہ دری ہے۔ ایویں نا، او تاں پردہ نشین ہے۔ اے علیم دا پردہ، خبیر دا پردہ، قادر دا پردہ، مالک دا پردہ، رازق دا پردہ، او تمام صفات دے پردے۔ او پردے وچ اے، اے بے پردہ تھیا ٻیٹھے، او میکوں ݙیکھ گھنو، ہوں کوں ݙیکھݨے تاں میݙے وچوں ݙیکھ گھنو۔ من رآنی فقد رأى الحق۔ سرکار فرمیندن، جئیں میکوں چا ݙٹھا، یقین کر گھنے، او عین ذات حق کوں ݙٹھا۔ غیر حق نہ آیا ہے تے نہ ڄایا ہے۔ جئیں میکوں ݙٹھا، او عین ذات حق کوں ݙٹھا۔ ہک دفعہ میں تقریر ٻیٹھا کراں، رات دا وقت ہا میݙے خیال۔ ایں سرکار دے فرمان دی میں تشریح ٻیٹھا کراں، ایسا ذوق بݨ ڳیا۔ میں ݙیکھو سرکار فرمیندن، من رآنی فقد رأى الحق، جئیں میکوں ݙٹھے، عین ذات حق کوں ݙٹھے۔ میں کہ سرکار ایں کائنی فرمایا، من رأى وجہی فقد رأى الحق، جئیں میرے چہرہ انور کوں ݙٹھے، ہوں ذات حق کوں ݙٹھے۔ نہ، فرمیندے من رآنی، جئیں میکوں ݙٹھے، یعنی سر اقدس کنوں لا تے قدم پاک تک جتھ کہیں دی نگاہ پئے ڳئی، ذات حق تے پئے ڳئی۔ سرکار ایں تاں کائنی فرمایا، من رأى وجہی فقد رأى الحق۔ جیڑھا میݙے چہرے انور کوں ݙٹھے، ہوں ذات حق کوں ݙٹھے۔ فرمیندے من رآنی، جئیں میکوں ݙٹھے، سر کنوں لا تے پیر مبارک تک آپ ہی آپ ہن۔ جیندی نگاہ پیشانی مصطفیٰ تے پئی ہے، ذات حق تے پئی ہے۔ جیندی نگاہ ابروئے مصطفیٰ تے پئی ہے، ذات حق تے پئی ہے۔ جیندی نگاہ رخساران مصطفیٰ تے پئی ہے، عین ذات حق تے پئی ہے۔ جیندی نگاہ رسول اللہ دے لب مبارک تے پئی ہے، عین ذات حق تے پئی ہے۔ جیندی نگاہ سینہ مصطفیٰ تے پئی ہے، عین ذات حق تے پئی ہے۔ جیندی نگاہ ہتھ مبارک تے پئی، عین ذات حق تے پئی ہے۔ جیندی نگاہ سر اقدس کن لا تے قدم تک جتھ پئی ہے، جتھ پئی ہے ذات حق تے۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، مفتی اعظم پاکستان، مفتی اعظم پاکستان۔ ابا، ݙیکھݨ ویلے جو ٻیٹھے ہوندے ہن صحابہ کرام، تاں انہیں دے نگاہاں پمدیاں ہن، کئی ݙیکھدا ٻیٹھے سرکار دے پیشانی مبارک دی کشادگی کوں، کئی ݙیکھدا وے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اے ابرو مبارک توں، دو ابرو یار دے خمدار، واہ واہ۔ مولانا محمد یار نقشہ چھکے، دو ابرو یار دے خمدار، واہ واہ، تکھی تلوار جوہردار، واہ واہ۔ جنہیں دے ابرو مبارک تے نگاہ پئی ہے، اوہی ذات حق تے پئی ہے، چمکار ذات حق دے۔ جنہیں دے چشمان مصطفیٰ تے نگاہ پئی ہے، ذات حق پئی ہے، ایندے اندر نورانیت خدا دی ذات دی کھڑی ہے۔ جنہیں دی نگاہ رخساران مصطفیٰ تے پئی ہے، عین ذات حق تے پئی ہے۔ اے جلوے جیڑھے رخسار مبارک دے، ذات حق دے۔ جنہیں دی نگاہ بینی مصطفیٰ تے پئی ہے، چمکار تے، اے ذات حق تے پئی ہے۔ جنہیں دی نگاہ لبہائے مصطفیٰ تے پئی ہے، چمکار، یخرج النور من بین ثنایاہ، سرکار جو تبسم فرماون ہا، ایں دندان مبارک نور دے لچھے نکلن۔ اے نگاہ ذات حق تے پئی ہے۔ جیندی نگاہ سینہ مصطفیٰ تے پئی ہے، الم نشرح لک صدرک، او عین ذات حق پئی ہے۔ اے جلوے علوم، جلوے خدا دے کھڑے ہن۔ ایویں سر اقدس کن لا تے قدمین پاک تک جتھ نگاہ پئی ہے، ذات حق تے پئی۔ خوش بخت سے اساں جیڑھے حضور در پا غریب نواز دے غلام ہیسے، یا کوئی زندہ ودے ہوسن، ضعیف تھی ڳئے ہوسن میں وانگوں، تے کیا خوش بختی ہے۔ ایویں ونڄوں ہا زیارت واسطے ڳڑھی شریف، ایویں قدمیں تے سر رکھوں ہا، پہلا فرمان ہوندا، چو مرا دیدی خدا را دیدئی، میکوں ݙٹھی تاں خدا کوں ݙٹھی۔ سب کنوں پہلا فرمان، چو مرا دیدی خدا را دیدئی، گرد کعبہ صدق برگردیدئی، میکوں ݙٹھی خدا کوں ݙٹھی، ݙیکھݨ دی طاقت وی ݙیکھ، کعبہ ہی سارا طواف پیا کرے۔ ابا، جیڑھے شیخ دا ݙیکھݨ خدا دا ݙیکھݨ ہے، اوندا کیا مقام ہوسی؟ پر کیجھا شیخ اللہ اساکوں ݙیوایا تے کرم فرمایا، ایہو جا شان والا پیر ݙیوایا۔ ایویں نا؟ اللہ اکبر۔ پیر جہان دے بسم اللہ، پر میݙا پیر تاں پیر ہے۔ ایویں نا؟ پیر جہان دے بسم اللہ، انہیں دے اڳوں ساݙی نیاز ہے۔ او وی رنگیے ہوئے لوک ہن۔ جیڑھے جیڑھے اولیاء اللہ ہن، سب رنگیے ہوئے ہن۔ انہیں دے اندر صبغۃ اللہ والا رنگ کھڑے تھے، انہیں دے اندر رنگ مصطفیٰ والا رنگ کھڑے تھے۔ سب نال نیاز ہے، پیر جہان دے بسم اللہ، پر میݙا پیر تاں پیر ہے۔ ایویں نا؟ آکھدن، اپݨے پیر جا پیر نہیں، اپݨے پیو جا پیو نہیں، اپݨے استاد جا استاد نہیں۔ تے نبی کریم جا نبی نہ سابقہ تھے، نہ تھیسے، نہ اڳوں تے آ سڳدے، او جا والا کائنات اچ ڳئے۔ ایویں نا؟ تاں شیخ دی ذات دی بارگاہ اقدس دے اندر ایہو ہی فرمان ہوندا، چو مرا دیدی خدا را دیدئی۔ سارا ہی لوگیں دے کم تھیوے نا، کن فیکون، کن فیکون۔ اے کیوں پیا تھیندا ہا؟ فرمان نال، کوئی تعویذ ہی کائنا لکھیندے ہن زیادہ، فرمان نال۔ کیوں کہ اللہ فرمیندے کہ بی ینطق، ولی میری زبان نال ٻولیندے۔ ایندا حکم میݙا حکم۔ ایندا فرمان میݙا فرمان۔ او جیویں فرمیندا ہا ٻیٹھے، کم تھیندے ہن پئے، تھیندے ہن پئے، تھیندے ہن پئے، کیونکہ ایندا ٻولݨ ہوندا ٻولݨ ہے، ایندا حکم ہوندا حکم ہے۔ ایں واسطے اے تاں غلامیں دا مقام ہے، تے آقا کریم علیہ السلام دا کیا مقام ہوسے؟ لہذا خدا دی ذات کوں اگر ݙیکھݨا ہووے تے رسول اللہ دی ذات نظردی اے۔ اللہ فرمیندے، حامیم، میکوں اپݨی ذات حق دی قسم ہے، تے میم ہی پردہ محمد دی قسم ہے، جیندے وچ میں نظردا کھڑاں۔ ہی میں حامیم تے اڄ میں تقریباً گھنٹہ بیان کیتی ٻیٹھاں۔ اے اوندی رحمت ہے، اوندی عنایت۔ مگر اللہ تعالیٰ ایہا دید وی ݙیوے، ایہا سنڄاݨ وی ݙیوے، ایہا اکھ وی ݙیوے کہ اوہا ذات، ہی ذات جو اساکوں نظر پووے۔ ایویں نا؟ اوہو۔ اگر اساکوں کائنی نظری، نظر پووے، تے اے وی خوش بختی ہے کہ جیڑھی ذات کوں جیڑھا اکھیں ݙیکھ چکے نا، اساں انہیں کوں ݙیکھ چکے سے۔ جنہاں اکھیں میݙا ماہی ݙٹھا، میں او اکھیاں تک لئیاں۔ جنہاں اکھیں میݙا ماہی ݙٹھا، او میرے شیخ دی ذات، مشائخ دی ذات، اولیاء اللہ دی ذات، اے محبوب ماہی کوں اے ݙٹھی ٻیٹھن۔ جنہاں اکھیں میݙا ماہی ݙٹھا، میں او اکھیاں تک لئیاں۔ تے محبوبا توں ملیوں تاں میݙا ماہی ملیا، ہݨ اے آساں لڳ پئی۔ سبحان اللہ۔ ایویں نا؟ او ہو، توں ملیوں میݙا ماہی ملیا، میرا شیخ توں ملیوں میݙا ماہی ملیا۔ ہݨ او اکھیاں تک لئیاں۔ ہݨ تاں آکھے او اکھیاں، جیڑھے میں زیارت کریندا، میں آکھیندا، توں ملیوں میݙا ماہی ملیا، ہݨ اے اکھیاں میں تک لئیاں۔ توں ملیوں میݙا ماہی ملیا، ہݨ اے اکھیاں میں تک لئیاں۔ جنہاں اکھیں میݙا ماہی ݙٹھا، میں اے اکھیاں تک لئیاں۔ توں ملیوں میݙا ماہی ملیا۔ او ہو، تے ہݨ اے مقام ہن ہر کہیں دے، جنہیں کوں اللہ نگاہ ݙتی ہے، او اپݨے شیخ وچوں وی خدا دی ذات کوں ݙیکھدے۔ او اپݨے مرشد وچ خدا دی ذات کوں ݙیکھدے۔ شیخ ہووے، مرشد کامل ہووے، تے ایویں بناوٹی نہ ہووے، نسبتی نہ ہووے، حقیقت وچ کامل ہووے۔ ایویں نہ بھلا کہنا۔ اوہو پیر کامل صورت ظل خدا، و یعنی دید پیر دید کبریا۔ پیر کامل صورت ظل خدا۔ عارف رومی پیا فرمیندے، پیر کامل اللہ دی رحمت دا سایہ ہے۔ رومی فرمیندے، پیر کامل اللہ دی رحمت دا سایہ ہے۔ پیر دی دید خدا دی دید ہے، پیر دا ݙیکھݨ خدا دا ݙیکھݨ۔ رومی فرمیندے، اے خدا دا سایہ ہے۔ میں آکھیا رومی تیݙے نال میݙی نیاز ہے، اللہ سائے کنوں پاک ہے۔ میں تاں آکھیندا پیر کامل صورت ذات خدا۔ پیر کامل صورت ذات الہ، و یعنی دید، یعنی دید، یعنی دید پیر دید کبریا۔ ہائے ہائے، ایہ بھلا کہنا۔ پیر کامل صورت ذات خدا، وے یعنی دید پیر دید کبریا۔ اولیاء اللہ واللہ اولیاء، اولیاء اللہ واللہ اولیاء، وے ہست فرق درمیان نبود روا۔ او ہو ہو ہو۔ گفتۂ او گفتۂ اللہ بود۔ رومی فرمیندے، بھئی انہیں دا ٻولݨ خدا دا ٻولݨ ہے، ولی دا ٻولݨ خدا دا ٻولݨ، کامل دا ٻولݨ خدا دا ٻولݨ۔ گفتۂ او گفتۂ اللہ بود، گرچہ از حلقوم عبداللہ بود۔ آہدے توݨی جو اے کامل دے زبان کنوں لفظ نکتن، زبان ہیندی اے، ٻولݨ ہوندا۔ زبان ہیندی اے، ٻولݨ حلق ہیندا ہے، حلق کنوں کلمات ہیں کنوں نکلدے پن، لیکن ٻولݨ ہوندا ہے۔ گفتۂ او گفتۂ اللہ بود، گرچہ از حلقوم عبداللہ بود۔ واہ عارف رومیاں، سنڄاتا تاں تئیں سنڄاتا۔ جیڑھا کوئی انہیں کاملیں ستا کہیں نہ سنڄاتا۔ او تاں خود فرمیندے، مولوی ہرگز نہ شد مولائے روم، تا غلام شمس تبریزی نہ شد۔ آہدے نہ مولوی ہم، نہ مولا ہم، جے تئیں اپݨے شیخ شمس تبریزی غلامی نہیں می کیتی، جیڑھے غلام بݨ ڳیا شیخ دا، ولا مولوی کنوں مولا بݨیا۔ ول مولوی کنوں مولا بݨیا۔ اللہ اکبر۔ او بݨیا کیویں ہا؟ مولانا روم صاحب پڑھیندے ٻیٹھن، تے عالم تے فاضل لوک ہن، تے کتاباں قلمی لکھیندے ہن، چھاپے خانے کائنا ہن، پریس کائنا ہن۔ ہتھے نال قلماں کتاباں لکھن ہا، ڈھیر کتابیں دا لڳا پئے۔ ہک شیخ فقیر آ ویندے تے او آ تے فرمیندے، ایں چیز، اے کیا ٻیٹھے پڑھیندو؟ آ فرمیندن، ایں علم است کہ تو نمی‌دانی۔ اے ایجھا علم فقیرا، تیکوں پتہ کائنی۔ توں فقیری کر، توں ونڄ اتھوں، تیݙا کیا کم ایں علم نال؟ ایں علم کوں توں نوھی ڄاݨدا، اے کیجھا علم ٻیٹھے پڑھیندوں؟ اڄݨ او مولوی اے، کامل دا غلام نی بݨیا، کامل وی نہ بݨیا، مولوی اے۔ فقیر کیا کریندے؟ ہک کتاب چا تے حوض وچ، ٻی کتاب چا تے حوض وچ، ٻی کتاب چا تے حوض وچ، ٻی کتاب چا تے، سارا کتاباں جیڑھے پاݨی وچ سٹ ݙیندے۔ مولانا روم دھاڑ دھاڑ کر ݙتی۔ اے کیا کیتی وے فقیرا؟ اساݙی سالہا سال دی محنت ونڄایو، اساکوں کیوں مونجھا کرایو؟ ہݨ کتھوں کتاباں ولا لکھیسوں؟ تئیں اساݙیاں کتاباں لکھیاں ہویاں پاݨی وچ سٹ ݙتیاں۔ آ فرمینے، مولویا نہ گھبرا، اجھو کتاباں توں حاصل فرما۔ آپ جیویں ہتھ جو نیوین، جیڑھی کتاب کوں بسم اللہ کر تے چاوین، مٹی وی نال جھڑ جھڑکی ہووے، پاݨی دا نشان وی نہ ہووے، قطرے پاݨی دا نشان نہ ہووے، ہتھوں مٹی جھڑیندے کھڑے نے، سکیاں کتاباں چا چا تے ݙیندے کھڑے نے۔ مولویا ول اے ݙیکھ۔ اوں آکھیا، ایں چیست؟ اے کیا کیتی؟ آکھیا، ایں رازے است تو نمی‌دانی۔ ابا، اے او راز اے، تیکوں کوئی پتہ کائنی۔ توں صرف کتاباں پڑھا، تیکوں فقر دا کیا پتہ جو فقر کہیں کوں آکھیندے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، مفتی اعظم پاکستان، مفتی اعظم پاکستان۔ ابا آکھے تیکوں کیا پتہ فقر کینکوں اکھیندن، ولایت کینکوں اکھیندن، کرامت کینکوں اکھیندن۔ توں کتاباں پڑھا، تیکوں کیا پتہ اے کہ اگر میکوں تیݙے علم دا پتہ کائنی، تیکوں میݙے راز دا پتہ۔ رومی فرمیندے، میں سنڄاتا اے کامل جوان اے، ہیندے پچھوں ونڄاں متاں کجھ مل پووے۔ شمس تبریزی اڳوں ویندا پئے، رومی پچھوں ویندا پئے۔ کتھاں ونڄ تے آپ رکے، کیا مولوی، کیا تھی ڳئی؟ سوہݨا غلطی معاف، میں تے عام فقیر سمجھا ہم، توں تاں ولی اللہ ہیں۔ توں تاں محبوب اللہ ہیں۔ مہربانی فرما میݙے اتے، بیعت وی فرما، کجھ باطن دا رنگ وی عطا فرما۔ شیخ نے کرم فرمایا، رومی کوں اپݨے ہتھ تے بیعت فرمایا تے رومی کوں ہوں ویلے کامل بݨایا۔ تے ایجھا کامل بݨایا، عارف وی بݨایا، عاشق وی بݨایا۔ مثنوی دے ست دفتر اوندی زبان کنوں معرفت دے دریا وڳ چکن۔ اے معرفت دے دریا دا وڳݨ ہا، اصل وچ شیخ دی نگاہ دا کرم ہا۔ ایویں نا، ایویں تے فرمیندے نے، مولوی ہرگز نہ شد مولائے روم، تا غلام شمس تبریزی نہ شد۔ جے تئیں شمس تبریز دا غلام نمی بݨیا، میکوں کجھ نی ملیا۔ پہلے خالی مولوی ہم، ولا مولوی کنوں ترقی کیتم، مولا بݨ ڳیا۔ ول مولائے روم بݨیا ٻیٹھاں، عارف رومی بݨیا ٻیٹھاں، عارف کامل بݨیا ٻیٹھاں۔ اے شیخ دی نگاہ ہے، جیندا رنگیا ہوئے دا اے مقام ہے، تے رنگݨ والے دا۔ ہائے، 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 ہائے۔ ابا میں چشتی تار ہی ہݨ چلایم، تہاݙے ٹائم ہی مک ویندے۔ ہݨ کراں تاں میں کیا کراں؟ ہݨ 2:45 وڄے تھیندے۔ بس میں اختتام پیا کرینداں۔ اللہ سئیں اساں کوں ایہو مقام عطا فرماوے۔ اللہ سئیں ایہو شان عطا فرماوے۔ اللہ سئیں ایہو مقام عطا فرماوے۔ انہاں شیخیں دی غلامی صدقہ رحمت تھیوے، کرم تھیوے، فضل تھیوے۔ تمام تساں حاضرین تے وی رحمت تھیوے۔ میݙے تے کرم، تہاݙے تے کرم، کرم ہی کرم، کرم ہی کرم، کرم ہی کرم۔ جیڑھے لڑکے ٻاہر چلے ڳئے، مدینہ شریف نعمان ٻاہر ہے، باقی اللہ انہیں کوں روزگار عطا فرماوے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کرم عطا تھیوے، شامل تھی سرکار دے پاک شہر چلے ڳئے، رحمت تھیوے، کرم تھیوے۔ اللہ سئیں اتھوں والے تے کرم، جیڑھے چلے ڳئے انہیں تے کرم، کرم بالائے کرم، کرم بالائے کرم۔ آمین، آمین، آمین۔ صلی اللہ تعالیٰ علیٰ خیر خلقہ سیدنا مولانا محمد وعلیٰ آلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ لا الہ۔